من الله وإلى الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا يوافي النعم ويكافئ المزيد. والصلاة والسلام على رسولنا ونبينا محمد وآله وأصحابه أجمعين. Em şeklê didiya jî darba ewil ew jî çar şekil jê çêdibin em ê behsa wan bikin. Mane. الضرب الأول منها ضرب أول جوان مختلفات الكيفية وضرب أول جوان مثل قولك وكي قلت كتبيجي كل جابة كل إنسان حيوان ولا شيء من آبة شيء حجري حيوان نين. Tamam. İkvisa be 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 ev çiye ev hadde usate. Mahmule suğra و mahmule kubra hadde usate. Gere dvida em cey o eyb ginevdu kami çoğab ginevdu dvida suğra mucibeye kubra salibeye. ما قلت تابع أسوية موجبة طالبة تابع سلبية. بله. وقابل فلا شيء من جاء شيء جيج إنسان أ حجر بتن. يا نتيجة أفتي كما أذا لأن نعكس الكبرى. بقينا شرطي أول. إنه جاب صرابه لا شيء من آباء كبرى أم كبرى عكسي بقرين أم نبين لا شيء من آباء أم لا شيء من باء لو جاب ولا شيء من باء تبقى قاعدة شكل أول مش آية. نعم بلى. تبقى قاعدة شكل أول كل جاب ولا شيء من باء ويقافي نتيجة تبقى لأن نعكس الكبرى فيصير ديشاشي وقتك كل جاب لا شيء من جاء لا شيء كل جاب لا شيء من باء أكو لا شيء من باء فيصير لا شيء من باء نتيجة نتيجة لا شيء من باء. Yani şey ki jibbe'i ji insani ku ebe hacer ve tünne. Evet. Nakisül kubra ku kubra aksi garan mekhan şekli ki kire şekli evvel. Şekli evvel da mahmul-i suğray mevdu'i kubray her du neticene netice vücid ve feyasiru uca kubra evke salibeye evbe la şey'e min be şeyki insani hayvani e hacer tünne. Varaya. Ve nudifu ileye as-sura. Emica sura idafe bikin bi bal çi bal ve kubra hani kavaji feyekunu darbu sani mineşşekil evvel دبا ضربة ثاني شكل أول. دنكتي يا أبو. ألو. خالي ألو. لا إله إلا الله. ألو. Efendim. وقت تشوفي بيوات شمجيكي قناة بربعريني نكما. نعم tamam hadi beyeceğim beyeceğim. Deryanam kimdi? Tamam hakkı halal ke. ج سيد دقة بريدة أو تكرارك لأن نعكس الكبرى فيصير لا شيء من باء هو نضيف لا شيء من باء وعطاكم الكبرى دما أساس شكل الدنيا أبو. لا كل جابة كل إنسان حيوان لا شيء من أجل حجر با حيوان يقول كل إنسان حيوان ما. Hecer ne şeyek ji hecerê ne heywan be, wê gavê la şeye mîn ce e şeyekî ji însanê hecer nîne. Şeyekî ji heywanê, şeyekî ji heywanê hecer nîne. Sêda ne? Feyesîru la şeye mîn be e. Sade burkî kulü ce be. Tamam kulü insan hayvan. Fela şeye mîn e be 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 jê derxe. Heddê suğra ye û salibe kubra salibe ye la şeye min ce e. Ha ew çaxê la şeye min insanin bi hecerin. Tamam rast. La şeye min insan bi hayvan. Tamam. Bi hayvan hayvan ya bi hecerin. Bi hecerine ne bi hayvanine seyda. Bi hecerin. Ha tamam. Enna nakisul kubra em kubra aksê bigerîne. Kubra kî bû la şeye min e be bû em bên la şeye min be e. Tamam. Wexta ku em bên la şeye min be e wê gavê be şeklê ewel ha. Tamam. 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 لأن نعكس الكبرى فيصير لا شيء من باء. Tamam. ونضيف إليها ببال ذي كبرى الصورة. صورة جمع إضافة كل جاء باء. Tamam. ولا شيء من باء. Tamam. وقضي نظمك فيكون الضرب الثاني من الشكل الأولي. تبقى الضرب الثاني الشكل الأول. نتيجة تبقى تبقى لا شيء كل جاء باء ولا شيء من باء لا شيء من جاء. من فيكون الضرب الثاني من الشكل الأول. ويكون العبرة في الجهة للصليبة الكبرى. من عبرة جهة دا صليبة راية. صليبة كبرى راية. نتيجة الويد نرى يعني سلبية نرى. من أبيا الشكل أول ما قدمت. أبي الشكل دديا. من الثاني منها. يا دديا جوان هر چهار شكلا شكل دديا. هو أوجي أبا. مثل قولك لا شيء من جابه. تبي تشتكي لا شيء من جاج إنسان بحجر بحجر نا أمجن لا شيء من لا شيء من الإنسان بمتحرك ويأخذ لا شيء من الإنسان لا شيء من الإنسان بفرس سيدا. Tamam. كل جاب لا شيء من جاب لا شيء من الإنسان بفرس. Tamam. وكل آب كل سائل بفرس. Tamam. Tamam. وقبي شاكي اف بو بيجي درحه. وقبي بي لا شيء فلا شيء من جاء. Yani فلا شيء من الإنسان بساهل. بساهل تني. Tamam hoş. كما أوايتي لأن نعكس الصورة. صورة لا شيء من جابه. Tamam. أم صورة بين عكسي بقرين لا شيء من بجة. Evet. ونجعلها كبرى. من لا شيء بني كل آب هو بيجي كل آب Tamam. ولا شيء من باجة كل آب ولا شيء من باجة. Yani ولا شيء من الإنسان بساهل. بني دقت بك. الثاني أبو الثاني منها هو مثل قولك لا شيء من جاء شيء إنسان فرسنه. كل تعالى فرس شيء كي إنسان سهلنه. Tamam. Tamam mı? Yani perest nîne ro. Perest. Ha perest Sahil nîne ya. لأن نعكس الصغرى. صغرى لا شيء من ج ب. Em ê bêjin لا شيء من ب ج. Tamam. ونجعلها كبرى. Bele. Binê. كل E B. كل sahila peres. Tamam. و لا شيء من B Bele. Tekî ji feresa C insan nîne. Evet. Aha. E wê gavê netice be feyentecu la şey'e min e ne var e? Evet. Şeyekî sahilê C insan nîne. Evet. Çêbû? Evet. Çêbû. La şey'e min e ji sahilê C insan nîne. Evet. Şime nökişün neticete Hı hı. la şey'e min e C bû ya. Hı hı. Me C'yi em ê ev ya bi eksê bigirin em ê bêjin la şey'e min C e. Hı. Ha. ويكون العبرة للسالبة أيضا في الجهة. دقيق يا سيدي. Tamam. Efendim. Elhamdülillah. Evci çuya bu. Bele. ويكون العبرة للسالبة أيضا في الجهة. فإن كانت مطلقة Bele. أجر قضية مطلقة به فما ينعكس إليه المطلق. Hı. مطلق ببال مطلق فما يعكس. شو عيني هذول. Tamam. فما ينعكس إليه المطلق من المطلق. مطلق شو مطلق هنا يعكس. Tamam. دو شون Bele. ما ايش السياق Tamam. الثالث منها هو مثل قولك Hı. بعد C B Bele. diyelim ki bazı insana müteharrik Hı. Katip. Vırtını. müteharrik بعض الإنسان كاتب یا بعض الإنسان متحرك. müteharrik ولا شيء من A B Hı. şey ki hacerik müteharrik ve tüne Şey ki feresi em bêjin mesela ku katibetine firtine. ويقابي بعد C B لا شيء من E B B B babıcı Hı. تجي لا شيء فليس بعض جاء أو شق بعدك إنسانا نفرسه. نفر سوى ne sahile ne var. Evet. ببينة بما عرفت أو يعني بو ما كنت ناس كر بو يواي تي تيجي كبرى يا تبقى ببال صغرى تبي يواي بدي تشيكني دخس بله. الرابع Hı hı. إشارة منها شكوان شار شكلا أبي إشارة Hı hı. هو مثل قولك Hı. ليس بعض جاب Hı. بعض إنسان متحرك منه بعدك insan feres inen bejin yana. Müteharrik ine. Tamam متحرك tamam. منه Tamam. Evet. Ka katib ine. بعدك insan katib ine. وكل وكل آ كل حيوان باء متحرك Evet. ينتج نتيجة ليس بعد جاء Kullu e b seydat tabi örnek rast ne da. Kullu Tamam. e b yani kulli hayvana müteharrik ninin ha. هذا بو Hassasun. Bebi hassasun. Kullu e b bebi kullu hayvan hassasun. الرابع ليس بعد جاء ب Tamam. بعد إنسان متحرك ننا دياله Tamam. أصلا وكل آب Hı hı. كل حيوان متحرك E ne rast olsa. Kulli hayvana müteharrik nine. ينتج ليس بعد جاء Ah. Yani ba'daki hayvan ba'daki ba'daki İnsana. insana ne hayvanı? جرش خوني تشينا بالي Ya. ليه جرش تشينا بالي وإلا. وينتج ليس بعد جاء بصنبه فكل جاء. Yani hara nakidi bi. Eğer nakidi bi çünkü netice saliba cüziye yoksa salica cüziye ne be? Evet. Nakidi muciba külliye geleceği. Muciba külliye. وقد وكان كل آب هذا كل حيوان متحرك ما قلت وكل جابة. ماذا؟ كان كل جابة. كل إنسان حيوان. كل إنسان بم أصل خدا يعني متحرك بيه وكان ليس بعد جابة. هذا خلف. بعض إنسان ne متحركا. هذا خلف. يعني يعني تدك مثلا نقيض ده كل حيوان كل إنسان حيوان متحركا نعم كل إنسان متحركا. إذا أنت بعض إنسان ne متحركا. أبو خلف. وأبو خلف. الرابع هو مثل قولك ليس بعض جابة. بعض الإنسان متحرك ويا ساكن النينة دياله. وكل كل حيوان به. كل حيوان متحرك. تمام. ينتج ليس بعض جابة بويا. أم ب بيجي بابجن. هذا وسط. لوذري ليس بعض جاء اه بعدك جاي أن أن راست. يعني بعدك إنسان اه حيوان حالبك نوشة راست. وإلا أجيك أوها نتيجة ندى فكل جاء من كل إنسان حيوان. وكان كل آبة كل حيوان متحرك بو. وكل جابة كل إنسان هذه أصل خدا أوجه متحرك. وكان ليس بعد جابة. إنك جاي نبأ. يعني أب كل جابة أبيض أصلي دوسة يعني نكد أو كده كذا. وكان أو كده الصورة ليس بعد جابة بو هذا خلف أبي خلف لا بدرنا. راست. لا بدرنا كذا نوسة. نعم درنا sonuca bitine. نتيجة نادر. Sonuca bitine. وله بيان غير الخلف. بيانك غير خلفي أمشيك. يعني. أو يجي جاركي بري درباس ببوها. نفسا. أو جي اف. كل آب كل حيوان متحرك. نعم. فلا شيء من داء. شيء داء كنت جابوا قسمك جاي دهب ويا. نعم. أو قسمك جوي أبا. حيوان منينه. يعني. لما تقول بعد جاء. يعني. وبعد جاء. يعني. بعدك جاي جدية. يعني جينا هنجي جاي بعد جاء. يعني. فلا كل جاء. كل إنسان حيواننا. إيه كل إنسان حيواننا هنجي إنسان داية. يعني. ومن هنا يعلم تفهم كرني أن العبرة للصالبة في الجهة ليس عبرة الصالبة رأي چونكي نتيجة فلا كل جاء. يعني. وليس يمكن في هذا الضرب أن نبين بالعكس. يعني. في الضرب رابطة من ترى عكسي شكل وكا قسم أول وثاني أم كان قسم الرابع ده عكس تنا. Çima lienne sugra salibetun cüz'iyetun. Sugra sal çimkî leyse ba'du C B ye. Ve la la ten'ekisu. Cüz'iye salibe salibe cüz'iye eks nabe. Vel kubra ten'ekisu cüz'iyeten. Kubra got çi leyse ba'du C B ve kullu E B. Mele. Kubra muciba külliye ye. Eksa wê saliba cüz'iyetê. Mele. La yelteimu minha ew jî xwe bi sugrayê ve nagire. Erê. Eksê ra. La yelteimu minha ve mine sugra. Ji eksa kubrayê û ji sugrayê îltîamê nake qiyas. Çimkî eksa wê cuz'îye ye û sugra cuz'îye ye. Fe innehu la qiyase min cuz'îyeteyn. Ji du cuz'îya qiyas çênabe. Qiyas çênabe. O halde ev ê rabîa netîce pir nade. Nade. Netîce nade. Yanî ê ku netîce dide ewel û sanî didin, salisî car carna dide ama ê rabi qe nade. Qe nade. Bes e Seyda dixwazî? Bes e Seyda. Wellahî. Em ê.